خلينا ندور هون التسجيل بالكاميرا. Då är det förhör med tilltalade alla artik i tingsrättens mål B3528/20. Ja, alla, varsågod att berätta din historia. فأصل هيدا الاستجواب بالمحكمة الابتدائية B53528. ألا تفضل احكي اللي عندك. أنا بداية علاقتي مع مريم تعرفت عليها عن طريق الفيسبوك. I början jag lärde känna Mariam via Facebook. Det var det vårt förhållande började. بعدين قويت علاقتي مع مريم مع الأيام ضلينا نتواصل أنا وياها على الفيسبوك. Med tiden så hade vi ett starkt utvecklat en stark eller starkare relation. Vi hade kontakt via Facebook. بعدين 14/2 أنا وياها التقينا في بيكرو مطعم برجر كينج. Den 14 februari träffades vi i Växjö på restaurangen Burger King. بعدين مع الوقت مريم حكت لي عن العلاقة قويت العلاقة معي أنا ومريم. Med tiden blev Mariam och min relation starkare och Mariam började berätta för mig. Hon började berätta om hennes relation med Ismail och att den var väldigt dålig. Hon berättade att hon vill skilja sig men att hon behöver lite tid för att kunna göra det. Vi blev kära i varandra och tills hon flyttade hem till mig. Då mötte hon mera problem med Ismail. Det var då hon flyttade hem till mig. Han började hota henne att han ska komma för att döda henne och döda mig. Han sa till henne antingen kommer du tillbaka till mig eller så kommer du inte att få träffa din son. Alltså han började hota henne med sonen. بعدين أنا ومريم رحنا لأن البيت كله من Shadow Vegan Six nanna ala beti biekho. Sedan var jag tillsammans med Mariam och flyttade sakerna från Shadow Vegan 6 till min bostad. Ana kunt ma huwa nanna lghal. Jag var tillsammans med henne när vi flyttade sakerna. Fadallat sakna andi shi taqriban shahr wa ba'den. Hon bodde hos mig i cirka en månad. بعدين كتو ما ضغط عليها اسماعيل هدد بابنه ما راح فوجيك ابنك راح اقتلك اليك راح اقتل على اسم بوغرود اوف بريسن سوم هون اوتساتس فار فرون اسماعيل هان هوتا دي ما ات هان هون سكا انت فو تريفا سين سون مير ات هان سكا دودا هني فهي خافت من هاي الناحيه قالت لي على انا بدي هلا ارسم خطه لاسماعيل انا لازم العب عليه لعبه لازم امثل عليه لازم ارجع لعنده عشان ما اخسر ابنه سو سو هون بليف ريد سو هون سو تيل مي نو موست يا ها ان بلان موت اسماعيل يو موست ها سبيلا موت هونوم فر ات كنا كوما تيلباكا قالت راح اكذب عليه قال له انا انه هي تندمت Hon sa att hon ska säga till honom att hon ska ljuga, att hon ska berätta för honom att hon är ångerfull och att hon ska komma tillbaka till honom. Hon ska spela alltså. حكيت لي مريم اعطيني شويه وقت على بس خلص لعبتي من اسماعيل بعد ما اخذ حقي منه اخذ المصاري كلهم بعدين برجع انا وانت كنت صوت المي جي مي ليتي تيد على مي اسماعيل نا يو هو سبيلات سبيلت فادي وفوت تلباكا فوت مينا بينجا سو كوم يو تلباكا تيل دي انا قلت له اوكي خلاص ارجعي يا صوت الهني اوكي دو فو جو تلباكا منضل انا وانت على تواصل بس بطريقه مخفيه من في هول كونتاكتن دو او يا هول كونتاكتن utan att någon vet om det. وضلينا انا ومريم عم نشوف بعض لحد ما اجى عيد ميلادي 1/6 انا ببلش عيد ميلادي. Vi fortsatte träffas jag och Mariam fram till 1 juni då var det min födelsedag. فمريم حابة تفاجئني 29/5. Den 29 maj ville Mariam göra en överraskning till mig. فأنا كنت جاي من الشغل اجيت تفاجأت مريم عندي بالبيت. يا هادي كوميت هيم فرون يوبيت يو بليف اوفراسكاد نا يو سو جات مريم فو هيم هوس مي. فشفت انه مريم عندي حبت تحتفل معي احتفلنا سوا. اي يو سو جات مريم فو دار او كون فيلي فيرا دي مي مي او في فيرا دي دي تيساماس. بعد ما خلصنا الاحتفال فجأة مريم راحت على البلكون وصارت تبكي وكانت حزينة. Efteråt gick, efter att vi har firat färdigt, så gick Mariam till balkongen och började gråta. Hon var ledsen.
Anna stavade ett lärarem läs om typ kiffi. Jag tyckte att det var märkligt. Jag frågade henne, Marian, varför gråter du? Vad är det som har hänt? قالت لي بعد ما سكنت عندك وخلصت وانتقلت لعند اسماعيل كثير صار سيء معي هي الحاله. Hon sa till mig efter att jag har bott hos dig när jag kom tillbaka till Ismail så har Ismail varit eller behandlat mig mycket illa. عم يعاملني معاملة سيئة وعم يقول لي انت خاينة وانت كنتي مع علاء كيف بدك ترجعي لعندي. Han sa han behandlade mig illa. Han säger att du har varit otrogen med Ala. Hur ska du vara hos mig på nytt? قالت لي انا عايشة معه بحالة حزينة كثير ويعني ما كل يوم بيضربني كل يوم بيهددني. Hon sa att jag bor hos honom men jag är mycket ledsen. Han misshandlar mig varje dag. والأصعب من هيك أنا عم حاول مثل عليه إنه أنا بدي إنه أنا ما بدي أرجع على علاء. وده som är jobbigast är att jag försöker spela, lura honom att jag vill inte komma tillbaka till Ala, att jag vill vara med dig. لأنه إذا نحكي شوي عن أهلنا إيه لحتى المترجم يتلحق يترجم كل شيء. أحكي عن أهلك وجمال قصيري وأنا. Det jobbigaste var att jag spelar lura honom att jag قلت انا لازم مثل عليه لانه في عندي حقوق لازم اخذهم منه اذا طلقت منه وانا عندك بالبيت فما راح يطلع لي مصاري انا och sa att jag måste göra på det här sättet spela för att jag har mina rättigheter hos honom om jag bor hos dig innan vi skiljer oss så kommer jag förlora de här mina rättigheter فقلت له اوكي طيب انت شوي شوي. قلت له فقالت لي انت عندك طريقه قالت لي انا بدي بلش خصو حياته بدي خصو كل شيء عنده بدي خصو شهادته hon sa till mig har du något sätt jag vill se till att han förlorar sitt liv förlorar det som han har قالت لي انت خسرت شهادتك بسبب كنت متعاطي مخدرات Hon frågade mig, han sa till mig, du har förlorat ditt körkort eftersom du hade använt narkotika. Hon frågade mig, har du några tabletter som jag kan få av dig för att ge dem till Ismail? لأن أنا وقفت المخدرات بس فيني أسأله في اسمه حسام إذا عنده مخدرات. Jag sa till henne att jag har inga tabletter för jag har slutat att använda narkotika. Men jag kan fråga min vän som heter Husam om han har narkotika. ففعلا اتصلت أنا بصديقي حسام قلت له إنه إذا في عندك مخدرات أو شيء. Och det gjorde jag. Jag kontaktade min kompis Husam och frågade honom om han hade narkotika. هذا الحكي أنا هلا عم بحكي كان هو 31 بعد ما احتفلنا وخلص. دي som jag berättar nu det hände den 31 efter att vi firade klart. فقلت له لمريم وفي عنده سوبوتكس إذا بدك. Jag sa till Mariam att han har Sobotex om du vill ha det. Sobotex. قالت لي قديش سعره؟ قلت لها الحبة هي 300 كرون. قالت لي بدي 300. 3 حبات؟ 3 حبات. Hon frågade vad det kostar. Jag sa att det kostar 300 kronor per tablett. Och då sa att hon vill ha 3 stycken. قلت له لو في انه بدها الحبوب قام قال لي اوكي تعالوا هلا مره واحده فينا نشتري الحبوب. Jag sa till min vän att hon vill ha tabletterna. Han sa okej, kom till mig, då får ni dem. Då får vi köpa dem. Jag åkte tillsammans med henne till min vän och sen till Stockarid för att köpa tabletterna. اشترينا الحبوب مريم دفعت 900 لأنه كان معاها كاش. Vi köpte tabletterna. Mariam betalade 900 kronor för hon hade cash. لا هي لأنه أخذت مصاري من إسماعيل 2000 كرون قبل ما تيجي لعندي. Och det var för att hon hade tagit 2000 kronor ifrån Ismail innan hon kom till mig. فرجعنا على البيت.
كانت الأمور عادية طبيعية جدا. Vi kom tillbaka hem. Allting var som vanligt, helt normalt. فقعدت مريم أنا كنت عم بشرب ويسكي ومريم قعدت تطحن الحبوب سويتهم بودرة. Jag satt tillsammans där med Mariam. Jag drack whisky och Mariam tog tabletterna sönder så det blev pulver. فسألت أنا ما بدك تعطيني الحبوب كاملة هيك ولا شو؟ قالت لا بالشاي أحسن. Jag frågade henne, ska du inte ge honom tabletterna så här hela? Hon sa nej, det är bättre med te. قلت له طيب ماشي مثل ما بدي. Jag sa till henne okej, som du vill. قعدنا شربنا ويسكي فهي جربت شوي من هدول الحبوب وأنا جربت كمان شوي. Vi satt där och drack whisky. Hon testade lite av de här tabletterna. Jag också testade lite. هي حالتها ساءت وقت أخذت من هذا الحبوب صارت تدوخ وصارت. Hon blev dålig när hon testade tabletterna. Hon blev drabbades av yrsel. حسيت بتقلب عيونها وحسيت بدوخة. Kände tryck över ögonen, blev yr. قالت لي ما عم بحسن. قالت لي رجلي ما عم بحسن وقف علي هون. راح روح اتسطح على التخت. Hon sa till mig, jag klarar inte av att stå på mina ben. Jag går och lägger mig i sängen. فأنا خفت عليها عوشت هذا بسبب الدواء اللي أخذته. Jag blev orolig för henne, för jag visste att det berodde på medicinen som hon hade tagit. فكنت خايف عليها فجأة كنت قاعد أنا بالمطبخ عم دخن سيجارة. Jag blev orolig för henne och så helt plötsligt när jag satt i köket och rökte. فجأة ما سمعت غير الباب عم يدق. رحت شفت من عين السحوية ولا طلع إسماعيل هو. Jag hörde att det ringde på dörren eller att någon knackade på dörren. Jag gick och tittade på titthålet och upptäckte att det var Ismail. بعدين رجعت لعند مريم قلت لها ده إسماعيل على باب البيت معه. Jag kom tillbaka till Mariam och sa till henne det är Ismail som står utanför dörren. هو مريم كانت. لحظة. هون مريم كانت تعبانة فجأة صارت نشيطة قالت شو هذا المجنون هذا شو عم يسوي؟ مريم var trött och så helt plötsligt blev hon pigg och så vad gör den här galningen här? فقلت لها أنا يمكن لأنه شاف سيارتك في الباركيري. Jag sa till henne kanske för att han hade sett din bil i parkeringen. قالت لي لا تفتح الباب إذا فتحت الباب فبنفضح أنا إذا شافني هو أنا جوا فأنا بنفضح. Hon sa till mig öppna inte dörren om du öppnar dörren så det blir en skandal för mig. Öppna inte. قالت لي لأنه أنا مكذبي عليه قالت له أنا بيوتوبوري. Hon sa till mig för att jag hade ljugit för honom. Jag hade sagt att jag är youtuberi. بعدين أنا اتصلت بالبوليس مثل ما قالت لي مريم قلت لهم في واحد على الباب عم يكسر المزهريات. Sedan ringde jag till polisen som Mariam bad mig att göra. Jag sa att det finns en person utanför dörren som slår sönder vaser. قالوا البوليس اوكي راح يجي. لحظة. ففجأة شو أنا عم شوف من عين السحوية شفت إسماعيل ماسك مثل شغلة مثل سكينة أو شيء عم يكتب على باب البيت وبعدين نزل صار يكتب بالسيارة رحت حكيت. Plötsligt såg jag från titthålet från dörren att Ismail hade typ en kniv och skrev med den på dörren och sen gick han ner till bilen. Till bilen. وقت حكيت لها هذا الشيء لمريم عصبت بزيادة إنه هذا الشيء عم يساوي قدام ابنه ما بيصير ابنه. När jag berättade det för Mariam så blev hon ännu mer arg. Hon sa att han gör det här framför sin son. Det är inte okej. هديت الأوضاع بعد إجا البوليس. Det blev lite lugnare sen kom polisen. حكوا مع إسماعيل وحكوا معي بعدين. De pratade först med Ismail sen med mig. بعدين إسماعيل راح على البيت والأمور صارت هادية يعني ما. Sen gick Ismail hem till sig och det blev lugnt. فمريم قالت لي أنا كنت حاطة ببالي 90% أنتقم من إسماعيل. مريم sa till mig, alltså jag hade det i tankarna upp till 90% av
att jag vill hämnas på Ismail. قالت لي أنا كنت حاطة ببالي 90% أنتقم من إسماعيل، هلأ حاطة ببالي 100% أنتقم منه على سبب الشيء سواء قدام ابني. Jag hade tänkt på det upp till 90%, men nu är jag 100% på det, att jag vill hämnas på Ismail på grund av det som han gjorde tillsammans med min son, eller framför min son. Skulle jag kunna be dig upprepa den meningen som innan vakten gick ut, för jag hann inte tolka det? عم تطلب منا نعيد الجملة اللي قبل ما الحارس يطلع لبرا. Det var samma meningen att hade i tanken att hämnas på Ismail. Gick ett nefsis jämli inno dyt inte ämne Ismail. فأنا شفت مريم معصبة كتير وحاطة بقلبها الحقد والكره لإسماعيل. قلت لها خلاص هدي حالك، بكرة بينحل كل شيء. Jag såg att Mariam var väldigt arg och att hon hade så mycket hat mot Ismail i sitt hjärta. Jag sa till henne, ta det lugnt, allting kommer att lösa sig. Jag sa till henne, okej, nu har vi anmält det till polisen, du behöver inte bli upprörd. قالت لي بكره انا بعرف كيف حل الوضع معه بس هلا انا مكذب عليه انا على اساس بيوتيوب هون صوت المي امورون kommer jag se till hur ska jag lösa det här den här situationen med honom men nu har jag ljugit för honom jag sa att jag är i Göteborg. فنمنا بالليل فقنا ثاني نهار الصبح قالت لي مريم انا بدي توصلني بالسياره على Vi sov den natten, dagen efter frågade Mariam, hon sa till mig att jag vill att du ska köra mig med bilen till Växjö. Jag sa till henne, åk inte till Växjö, det är bättre för dig att stanna här för att Ismail är arg. قالت لي لا بدي اروح انا ما بدي مشان ما المشكله تكبر اكثر هون صوت المي ناي يو فيل اوكا ديت في يو فيل انت ات بروبليمت سكو بلي ستره طلعنا بالسياره ونحن بالطريق قالت لي هدول الحبوب اللي طحنته راح اعطيهم اليوم بالشاي بدي منك تساعدني في اوكتي مي بيلا بدي منك عفوا تساعدني هدول الحبوب اللي طاحنتهم قالت لي بدي احط له اياهم بالشاي بدي اياك تساعدني اليوم مشان تتصل على البوليس انك انت شايف واحد متعاطي اوكي في اوكتي مي بيلن او سين سا هون تيل مي تابلتنا سوم يا هار يا سكا ليجا دوم اي تي تيل هونوم او يو فيلا دو سكا يلبا مي جينو ات رينجا تيل بوليسن او سيا ات يو هار سيت الا ات دي ان بيرسون سوم انفند ناركوتيكا فسألت قلت لها ايمت انت رح تحطي له مشان انا اعرف ايمت اتصل قالت لي انا يا صوتي لهونم شو قالت لك؟ انا بكتب لك برسائل لك يا صوتي لهونم نار تنك دو يورا دي سو ات يو فيت نار يو سكا رينيا تيل بوليسن دو سو هون تيل مي يو مي ديلا دي هي كانت خطة رقم واحد اسو دي فو بلان نمبر ات خطة رقم اثنين بلان نمبر تو قالت لي إذا البوليس ما وقف إسماعيل وما سحبت شهادته ولا تقلع من الشغل. هون صوت المي أم بوليس أنت ستوبر إسماعيل أنت أتكلى هانس شاكورت وما أنت في اللورة سيت يوب. بدي إياك اليوم تجي وتضول إسماعيل. سو فيليو أت دو سكا كوما إيداغ فأت سلو إسماعيل. قلت لها انا كيف بدي اضربه باي بشو بدي اضربه قالت لي انت بتختار بس مهم بدي اياك تجي تاخذ لي حقي منك يا صوتي تل هاني هور سكا يوصلو اسم هونوم هون سا دو مي فاد هون سا دو فو يورا سوم دو فيل مي يو فيل ات دو سكا كوما فور ات يو سكا فو مين ريت ايفرون هونوم فانا قلت لها هاتي لشوف اشرحي لي الخطه كيف Jag sa till henne, okej då, beskriv planen då. Då förklarade hon hela planen till mig från A till...
أنتي لازم يكون لابس ثيابك أسود ولازم تكونك حذر أكتر ولا توقع شيء منك على القاعدة. Hon sa att du ska ha på dig svarta kläder, du ska vara försiktig så att du inte tappar någonting. فلهون أنا وياها خلاص اتفقنا خطة رقم اثنين وأحساوية إذا ما مشي حال إسماعيل. Det var då vi kom överens om plan nummer två, om det inte funkar med Ismail. Jag kom fram till Växjö och hon gick till Ismail och träffade honom. فأنا كنت خايف عليها قلت لها إذا ضربك إسماعيل على السريع خبريني مشان أنا بلغ البوليس إذا ضربك أو عمل لك شيء. Jag var orolig för henne, rädd att det ska hända någonting. Det ska hända henne någonting. Jag sa till henne om Ismail slår dig så meddela mig direkt så jag ringer till polisen. فقالت لي لا تخاف أنا عايشة مع إسماعيل 8 سنين وبعرف كيف أتحكم بعقله وألعب عليه. Hon sa till mig, var inte orolig. Jag har levt med Ismail i 8 år och jag vet hur jag styr honom. Jag sa, okej, jag har gått till Paris. Min Växjö eller Växjö. Och jag är så. Maria har tagit mig på telefon. Ursäkta, nu hängde inte med. Inte att säga Attari, men... أنا عم سوق على الطريق من فيكرو لإكرو راجع خلصت يعني. På vägen tillbaka när jag körde bilen från Växjö till Eksjö när jag var klar. بهذا الوقت مريم شافت إسماعيل وكل شيء وصلوا على روتني يعني شافته وصل هي على روتني وخالص يعني. وصلوا؟ وصل إجا إسماعيل أخذها من فيكرو وصل على روتني. بعد ما وصلت اتصلت لي مريم تليفون. دورين دي مريم مي فيا تليفونن افتر ات اسماعيل هاد فوريت ستاشون ان روكني وهمتادي هنه. فقالت لي خلص لا تخاف علي اسماعيل كان معصب انا هديته وعرفت العب بعقله وقلت له انت خربت لي السياره باكرو. Hon sa till mig, var inte orolig för mig. Ismail var arg, men jag har lugnat ner honom. Jag har manipulerat honom. Jag sa till honom att du gjorde skador på min bil i Eksjö. Och han ska köpa, han ska köpa en ny bil till mig. فأنا قلت له إيه كتير منيح معناتها هلا هو إيه ما أنا معصب معه ضربك فسكرت التليفون من عنده وصلت أنا البيت. يصوت لهني يتبرا دو هان انت أبرد دو كومن هان انت أسلو داي ويا كوم هم مبيلة. وقت وصلت للبيت فبعت له رسالة لمريم قلت له مريم ابعثي لي صور السيارة وبدي اشوفهم شو سيارتك. انا يوم هم سو خيكتي يا ميدلاندي تيل مريم وصلت لهنا خيكا بيلدر بو بيلن يو فيل سي فاي دي فور بيل. من هاي الساعة بلشت الرسائل كلها من الساعة 7 المساء للساعة 3 بالليل. طبعا تقريبا شيء 4000 رساله احنا كده. Från den stunden började meddelandet skickas. Det var från 7 på kvällen till cirka 3 på natten. Cirka 4000 meddelanden har skickats. ونحن بالضبط شفنا الرسائل يوم الاثنين كنا هون شفنا رسائل كان كتير رسائل يعني ما في داعي الواحد يشرح على رسائل إنه رسائل مبينة وواضحة مثل. Vi var här på måndag och vi såg allihopa vi såg meddelandena. Man behöver inte förklara mer. Det är klart och tydligt. بس أنا بدي أخذ الأشياء المهمة راح أحكي عنها بشكل مختصر وإن شاء الله. Jag ska bara ta upp de viktiga sakerna och prata kortfattat om dem. مثل ما شفنا مريم هي قالت لي علمتني كيف. اتصل للبوليس علمتني كيف اعمل som vi såg det var Mariam som visade mig hur ska jag ringa till polisen.
فبعد ما اتصلت على البوليس، البوليس ما اجى لعند، ما اجى صادف اسماعيل البطاوي لا روحه ولا رجع. هي حكتني افتر ات شارين دي بوليسن سو بوليسن هار انت فاريت فر ستوب باي اسلايم اسماعيل فأنا كنت بهي اللحظة كنت وقت عم بتواصل مع مريم كتير، قالت لي إنه البوليس ما وقف إسماعيل فهو دايخ وجهه أصفر. بعدين ستوندن jag hade kontakt med Mariam. Hon sa till mig att polisen stoppade inte Ismail. Han ser blek ut, han är yr. فسألتني قالت لي علاء هذا الحب اللي اعطيته اياه بموت شيء. فهم فروجي مي على دوم هار تابلتنا سوم يو فيك اوف دي كان دوم اوساكا دود. فانا قلت لها بصراحه ما بعرف بس راح اساله فيه حسام. يا صوت الهني قالت طالت سو فيت يا انت مي اوسكا فروجي مين فين حسام. فاتصلت بصديقي حسام قال لي ما حد مجاوبه من قبل بس ما بظن بيموت هذا. ايو رين دي من فين حسام هون سا دي انجن هان سا ان انجن سم ها تيست دي تيديري من يو ترور انت ات من دار اوف دي. فسألت مريم قلت لها انت خايفة علي لاسماعيل ليش؟ دو فروغة ديو مريم ادو اوريولي فر اسماعيل also؟ أتي بصراحة لا ماني. بس هو هون قال طالت ناي يا أنت أورون. فهون أنا قلت له ماريا لكن بدك يعني يجي كان مجرد سؤال بدك يعني يجي اليوم سألته. دو فروجت يا ماريا و ده بارا إن فروجة. ويل دو أتوسكا كوما إيداغ؟ أم قالت لي أنت متأكد؟ سو هون إدو ساكر؟ قلت لا إيه أنا متأكد 100%. دو صيات لهني يا 100% ساكر. لأنه الخطة انحكت يعني أنا حفظت الخطة بمخي. ففي هوب براتت عن بلانن ودن هاد يا هوفدت كلار في مي. فقالت لي لازم أكون حذر إذا بدك تجي لا شي يوم تكشف موضوعنا خلي هذا السر بيناتنا. وصارت دوسكا فو فسيكتي أم دوسكا كوما دوسكا وإنت بريتا أم دي فنوغون دي كومر فو هملييت ميلان أوس. فقالت لي روح جهز حالك من هلا وخليك منتبه على كل شيء راح تساوي. هون صوت المي جو وفربريد داي ريدا نو وفو فسيكتو مي الت تو يار. فانا برا سائل قلت لها انا هلا قاعد عم بحسب كل شيء لانه بدك تطلع مهمه ناجحه اليوم هيك صار. عفوا عيد. انا قلت لها فغسائل انه انا عم بحسب كل شيء لانه بدها تكون مهمه ناجحه. ايو صوت الهني ازو ايميدلاندنا ات يا تنكر نوغران فيا دي سكا بلي ات لكات اوبدراغ. فهون مريم كانت قاعدة عم تترصد اسماعيل هاي عمرو هاي يعني هي كانت بدها تترصد كل شيء مشان انا اقدر وفوت لجوا على البيت. Vid den här stunden var Mariam och observerade Ismail om han är vaken eller om han sover för att du ska kunna ta mig in i bostaden och slå honom. فهي قالت لي انت من هي الناحيه لا تخاف على انا كنت بصراحه خايف في البدايه قالت طالا سوفويا ريد اي بيريد من هو صوت المي فوين تو اوروليك لانه قالت لي لا تخاف لانه انا حكون موجوده معك راح اخلي باب البيت مفتوح هو صوت المي فوين تو اورولي يو كومر فورا تيساماس مي داي يو كومر لوتا درن فو اوبن والتلفزيون شغال اوكتيفن بو كانت الخطة انه تخلي الباب مفتوح والتلفزيون شغال لانه بحيث انا وقت بدي فوت على البيت اسماعيل ما يشك او يحس انه حدا فات. Alltså planen var att dörren ska vara öppen och TV:n på så att när jag går in i bostaden Ismail hör eller märker inte av det.
فهون سألتني قالت لي أنت أي ساعة بدك توصلهم؟ أنا قلت لها أحوصل أو أطلع عشوا وصل 11 ونص على وقتنا. Hon frågade mig när kommer du fram. Jag sa till henne att jag åker och så är jag där vid 10:30 i Rottne. فقالت لي قبل ما تطلع بدي اقول لك شيء كمان بدي نموت السيارة تغطية بطين. Hon sa till mig innan du kör iväg så vill jag be dig om en sak också. Jag vill att du ska dölja registreringsnumret med lera. Och قالت لي كمان اهدى وتوقع شيء منك من جيابك توقع شيء. Hon sa till mig var försiktig så att du inte tappar någonting från dina fickor. För att det ska inte finnas fingeravtryck eller något sånt. فهون بلشت رسائل بلش كثير رسائل انا ما بتذكرهم كل الرسائل بس كتبنا كثير انا وياها då började meddelandet skickas mailas oss nu minns jag inte exakt men vi skickade många meddelanden fram och tillbaka. فوصلت انا روتني اول ما وصلت روتني قلت لها مريم انا وين بدي اوقف شو اعمل شو اساوي. Jag kom fram till Rottne och så fort jag kom dit så frågade jag henne var ska jag parkera Mariam, hur ska jag göra? قالت لي اول ما بتفوت على روتني راح تشوف محطة باصات. Och sa hon till mig så fort du kommer till Rottne så kommer du att se busstation. Bakom busstationen finns det en återvinningscentral. I början hittade jag inte, visste jag inte var. Så jag sa till henne skicka adressen så jag vet var. قالت لي انت بس لقيت المكان اللي قلت لها انا لقيت المكان قالت صف السيارة هنيك وتعال مشي حتى لو تاكل معك المشي 10 دقائق. Jag sa till henne nu har jag hittat platsen. Hon sa du får parkera bilen där och du får promenera även om det tar typ 10 minuter. لقيت المكان انا قلت لها انا وقفت مكان قالت لي ايه منيح تعال قلت لها يلا شو نام اسماعيل صرت اسال اذا نام اسماعيل او فاء اسماعيل طول الوقت عم بسال يا هيتا دي بلاتسن هون صوت المي اوكي برا كوم دو و يا فروغادي هني ام اسماعيل سوفر الا ام هان فواكن هي بلشت تقول لي لا صارت اللي لا اسماعيل ما نام اسماعيل عم يستفر شيء تقول لي فايق شيء تقول لي نايم ايه هون صناي اسماعيل سوفر انت هون صارت اسماعيل هوسبيت ده انست اند سا هون ات هون سوفر الا هان واكن فانا تردد سؤالي لمريم برسائل نايم اسماعيل ولا فايق سو اوبريباد دين فروغان تيل مريم فيا ميديلاند ار اسماعيل واكن الا سوفر هان. قالت لي اللي بده يساعد الثاني ما بيسأل إذا نايم أو فايق أو بالتواليت. Då sa hon till mig om någon vill hjälpa en annan person då frågar man inte är han sover han är han vaken är han på toaletten. Om man vill hjälpa. Ja. ترددت اسئلتي كثير على اجي ما اجي لوقت ما مريم قالت لي انا راح اطلع لبرا اشوفك. Så jag upprepade de här frågorna. Ska jag komma? Ska jag inte komma? Tills Mariam sa till mig jag kommer att vara ute för att möta dig. قالت لي لا تبعت رسائل بدي اخذ موبايل ايفون. لا تبعت رسائل بدي احط الموبايل جنب اسماعيل مشان اسماعيل يشوف انه انا حطيت الموبايل. Hon sa skicka inte meddelande jag ska lägga mobilen bredvid Ismail så att Ismail ser att jag har lagt mobilen där. Och kaut el bank. Ja.
يا عفوا ما سمعتك لي. والكروت كمان مع الكوت البنك الهوية شهادة سواق. إتي سامس من بنك كوشت إيدي كوشت وشا كوشتات. أنا يمكن ما حكيت كثير على وسائل لأنه إحنا شفناه الآن في كثير حديث لازم نحكي على وسائل. يا براتا دي أنتو ميكي أم ميدلاند إنه فرات في هذه ستهم تي سامس من دي ميكي سم هور ساكتس ميدهم هاي ميدلاند. أنا لأنه اختصرت كتير ولوقت مع مريم إجت فنحن كتبنا كتير. يا بريتا دي فيلدت كورت فاتت تيس مريم كوم ففي هادي سكريفت يتو ميكي. لأنه ما في داعي أحكي عن وسائل لأنه مثل عين الشمس واضحة. دي أونادت أت يا بريتا روما على ميدلاند فر دي سير مان كلارو تيليت. يعني أي سؤال واحد بيخطر على باله يشوفها رسائل بيطالع الجواب منه. Alltså om man tänker på någon fråga så tittar man på meddelanden så får man svaret direkt. Jag tror vi gör så all att du berättar liksom vad det var som hände. Sen kommer du säkert få fråga om de här meddelandena. Hala inte alla amel hek ihki an el ishi li sar. Och vaden hinterah alek asila an har rasail. Tamam ana am sawi hal ishi an bilsar. Ja, det är exakt det jag försöker. Du berättade här att Mariam skulle komma ut och möta dig. Fast inte hon ilt att Mariam kan hata tla alla barra och tlaik. Tamam. Mariam ijet shafet ni. Exakt. Då kom Mariam och träffade mig. Attaslat ali min telefon iPhone att li wen. Hon ringde mig från iPhonen och frågade mig, var befinner du dig? Ana tla ana jammak bizbali taali. Amt ijet hi bisayara tajdida. Jag sa till henne att jag vid återvinningscentralen kom. Då kom hon med sin nya bil. Jag var mycket rädd och förvirrad när jag träffade Mariam där. Och hon såg det i mina ögon. Jag sa till henne, Mariam, ärligt talat, så kan jag inte gå in, slå Ismail och sen gå ut. Då sa hon till mig, okej, jag har ett annat, något annat som du kan göra. Du ska inte slå Ismail. Jag sa till henne, okej, berätta då, vad är det? Och hon hade en flaska, en tom flaska, ljusflaska. Vi ska fylla den med bensin, sen du ska sätta eld på huset och komma tillbaka. انا قلت لها شو الغرض من هذا الشيء يعني كيف انت غيرتي الخطه من الضرب للحريق او يا صوت الهني فوي سيفتت من دتا hur kommer det sig att du ändrade planerna från att slå till att bränna قالت لي انت كل ما عليك تعمل العمليه تبعك تفرجيني حبك لي وما عليك بالباقي. Då sa hon till mig allt du ska göra att du ska utföra eller göra den här operationen för att visa mig din kärlek. قالت لي انا بالنهايه بدي خوفه لاسماعيل بدي حسسه بالذنب بدي خصه ماديا ومعنويا. Hon sa till mig att jag vill skrämma Ismail. Jag vill att han ska få skuldkänslor. Jag vill att han ska förlora socialt, ekonomiskt. Vi har så här muhaddad. Att han ska känna sig hotad. قلت له انا اقترحت عليها اقتراح لها مريم بهذه الليله قلت له شو رايك نحو السياره بلا البيت البيت غالي. Jag hade ett förslag till henne. Jag sa till henne, vad säger du om att vi sätter eld på bilen, inte huset? Huset är dyrt. Jag
قالت لي السيارة أصلا ما قيمتها شيء، ما حقها شيء. إذا بدك تحق السيارة اسمعي، بدي أخذ سيارتي تاني نهار على الشغل، سيارتي جديدة ما تهنيت فيها. Hon sa till mig bilen är inte värt någonting. Om du ska bränna ner Ismails bil så kommer han att ta min nya bil imorgon till jobbet. Jag har ju inte hunnit använda den eller njuta av den. فالبيت إذا حرقته ما راح يكلف أكثر، فاسمعي راح مضطر يدفع من جيبته والفوشتنك ما راح تساعده يعني بشيء. Om vi bränner, om du bränner huset, den kostar mer, den är mera värd, försäkringen kommer inte att betala. Då kommer Ismail vara tvungen att betala från sin egen ficka. وبنفس الوقت يخاف ويحس حاله مهدد ويحس بالذنب اللي هو دائما كان يعمله مع ماريا. Samtidigt så kommer han att bli rädd, känner sig hotad och får skuldkänslor för det som han gjorde mot Mariam. فروحنا على البنزين استخون أنا ومريم، عبينا ليتر من كاوتي. شو عبيتو؟ وإحنا عبينا بنزين من كاوتي بقلب الأنينة. So we gav oss till bensinmackan och vi köpte bensin och betalade med mitt kort. بعدين رجعنا على نفس المكان محل ما واقف السيارة تبعيتي. Sen kom vi tillbaka till samma ställe där jag hade min bil parkerad. فقعدنا أنا ومريم دخلنا سيجارة، فهي عم تقول لي إنه خلص على هلأ لا تخاف، أنا راح أخذ إسماعيل من غرفة الصالون من غرفة القعدة على غرفة النوم. Då så vi satt där i bilen en stund, vi rökte cigarett. Sen sa hon till mig, alla du behöver inte vara orolig. Jag ska se till att alla tar sig från vardagsrummet till sovrummet. Alla غرفة النوم. إسماعيل بدها تقول له أخذه من غرفة القعدة ل Han ska säga till Ismail att flytta sig från vardagsrummet till sovrummet. För att han ska inte se mig. Nej, det är inte med. Flyttas från vardagsrummet till sovrummet. Inte i غرفة القعدة eller غرفة النوم. غرفة القعدة محطوطة جنب الباب. Vardagsrummet är vid bostadslägenhetsdörr eller husets dörr, ytterdörr. Nej, det hänger inte med. عفواً ما ممكن تراتعيد من وين قالت له ينتقل من وين لوين؟ يعني هي بدها ترجع على البيت تنقل إسماعيل بدها يعني تحكي تقول له قوم معي مشان تنام جنبي بدها تنقله مشان إسماعيل ما يشوفني على غرفة النوم. غرفة النوم. att hon ska komma hem och säga till Ismail Ismail att flytta sig till sovrummet att han ska lägga sig bredvid henne. Jag förstod inte, sa alla något om varför inte Ismail kunde vara i vardagsrummet. Eller chi inte läs Ismail انه ما بده يكون مش لازم يكون بغرفة القعدة. عشان ما يشوفني. För att han ska inte se mig. لأنه هو عم ينام وبفي ففجأة يمكن يفتح عيونه يشوفني. För han har somnat och sen vaknat igen. Så om han öppnar ögonen han ska inte se mig. Med شباك. Från fönstret. فأنا قلت لها مريم إذا أنا رحت حرقت البيت شو راح تعملي أنت بهي اللحظة؟ أيو frågade henne Mariam om jag gör detta sätter eld på huset vad kommer du att göra då i den stunden? قالت لي أنت عمل عملتك وارجع وما عليك بالباقي. Hon sa till mig gör det du ska och du ska inte bry dig om det andra. قالت لي انا ما راح اخلي سامين ينأذى ولا انا راح انأذى. بنفس الوقت انا بدي فيق اسماعيل مشان يفيق خايف يطفي. Jag kommer inte att låta Samin bli skadad, inte mig heller. Och samtidigt så kommer jag väcka Ismail. لانه هي شرحت لي خطه رقم 3 انه هي بدها تفيق اسماعيل. För hon förklarade eller beskrev plan nummer 3 att hon ska väcka Ismail för att han ska släcka branden.
وطبعا هدول ثلاث خطط انا اللي لعب بمخي وانضحك علي. Så det är de tre planen som hon manipulerade mig att utföra. Och jag blev lurad. Rجعت مريم من محل ما كنا انا وياها متقابلين. رجعت على البيت وكتني ودعتها. مريم lämnade mig där på platsen där vi träffades. Hon kom tillbaka hem. فضل التواصل انا وياها على رسائل كمان رسائل واضحه شفناها يوم الاثنين. Men vi fortsatte att ha kontakten via meddelanden som vi såg på måndag. لوقت الساعه تقريبا شيء ضلينا انا وياها عم نحكي اذا نام ما نام اسمعي انا عم ما بتذكر كنت لانه قاعد بالسياره انا عم بنتظر جواب من مريم تقول لي تعال. Jag satt kvar i bilen och vi hade kontakt. Vi pratade med varandra om Ismail hade sovit eller inte sovit. فاللي بتذكره انا بهذيك الليله صرت كتبت تقريبا شيء 10 رسائل ورا بعض لمريم. Det som jag minns den natten att jag skrev 10 cirka 10 meddelande direkt efter varandra till Mariam. كتبت لها مريم وين اسماعيل وينك انت شو عم تعملي؟ Jag skrev var Ismail, var är du, vad gör du? ففجأة مريم بعثت لي قالت لي علاء اترك مريم. علاء؟ علاء اترك مريم. Plötsligt så skickade hon علاء lämna Mariam. انا هون انصدمت عفوا plötsligt skickade hon فجأة بعثت لك هي بعثت لي علاء اترك مريم تخلينا نترك بعض نعمل سلوت علاء لمنا مريم vi ska göra slut انا هون استغربت قلت لها انا وقت قالت لي هي الكلمه راحت الخطة كلها من بالي اللي علمت. Jag tyckte att det var märkligt. Alltså när hon sa de här orden till mig, alla planer försvann från mitt huvud. فضلت تركيزي على انه ليش بدي اتوكل مريم؟ شو سويتي؟ انا شو سويتك؟ ليش بدي اتوكل؟ Det som jag fokuserade på är varför ska jag lämna Mariam? Vad har jag gjort till dig? انا هاي هذا الشيء اللي مريم حكيت لي عليه بعدين بعد الحوي شيء اسبوع حكيت لي ليش هي كتبت لي alltså det här har Mariam berättat för mig alltså varför hon skrev så här någon vecka efter händelsen. فانا قلت لها مريم انا ما راح اوجع لحتى اعرف ليش بدك انا اتوكك. Jag sa till Mariam jag ska inte komma förrän jag vet varför jag ska lämna dig. Vad är anledningen? Hon uppgav ingen anledning den dagen. Plötsligt sa hon till mig, alla kom och bränna hela huset. كمان انا استغربت انه كانت بدها تتركني بعدين قالت لي يلا تعالي حول البيت. Det tyckte jag också var konstigt. Hon ville lämna mig och sen säger hon kom och sätt eld på huset. فانا حطيت بالي معناتها الخطه ماشيه. Så jag tänkte att planen kvarstår. فقلت بدي احاول اسال مريم آخر سؤال بدك السيارة ولا بدك البيت؟ Så jag tänkte jag ska fråga Mariam för sista gången. Ska vi sätta eld på bilen eller på huset? فهي قالت لي لا تعالي حوق البيت كله أنا جاهزة ولا توقع شيء من عندك. Då sa hon nej, bränn hela huset, kom, jag är redo. Och var försiktig så att du inte tappar någonting från dig. فانا قلت لها اوكي راح اجي انا جاهز يلا باي وهي كتبت لي باي وبعدين سو يا اوكي يو كومر يو ار ريدو هي دو ودو سو هون هي دو فكتبت باي لا كتبنا مع بعض يعني ودعنا بعض وانا رحت بعدها لاحول البيت سو في سو هي دو تيل فرانجا او سين جيك يا فرات تندا بو هيوسه
فهي الخطة كلها ما كان حوي البيت كله وإنما حوي بس حيط صغير حيط شان إسماعيل يخاف. Planen var inte att bränna hela huset utan att bränna en vägg för att Ismail ska bli rädd. ويحس بالذنب. Och få skuldkänslor. فأنا رايح لحتى كت البنزين على الحيط أنا مأمن ما أريد فايقة جوا. På vägen dit för att jag skulle hälla bensin på väggen, jag var kände mig trygg att Mariam är där. وهي راح تفيق إسماعيل مشان يطفي النار. Att hon ska väcka Ismail för att släcka branden. يعني ما حدا راح يتأذى. Ingen kommer att bli skadad. وانا مثل شغلتي يعني انا بشتغل بالبناء البيوت فقلت اذا حوقت هذا الحيط شو بده يكلف تقريبا 5,000-10,000 يمكن يكلف يو يوبر انوم بيجبرانشن سو يو تينكتي ام دن هار فيجن وو كومر ديو كوستا 5,000-10,000 بعدين صدمت مليونين sen blev jag chockad det var 2 miljoner. فحرقت ووجعت بالسيارة وكبت سيارتي وأنا بدي أرجع على إكخو. Jag brände det. Jag tog min bil och skulle tillbaka till Ekhö. الساعة 2:36 دقيقة. Klockan 2:36. إسماعيل دق لي مكالمتين. Då ringde Ismail. Det var 2 samtal till mig. فأنا ما رديت على إسماعيل. كتبت مع مريم قلت له إسماعيل دق لي. Jag svarade inte på Ismail. Utan jag skrev till Mariam att Ismail har ringt till mig. Hon sa till mig, svara inte på hans samtal. Stäng av din mobil. Ismail misstänker dig. قالت لي اسماعيل طلع لبرا بعد ما طفى الحريق صار يوقد ويقول بدي اذبح على بدي اذبح على هون صوت المير اف اف efter att Ismail har släckt branden så började han springa ut och skrika jag ska slakta alla. قالت لي لو تشوفوا كيف كان نشيط هي الساعه قديش يعني هو كان حالته سيئه قبل. Hon sa till mig om du har sett honom, alltså han var väldigt dålig innan händelsen, innan branden, men han var så pigg efteråt. فأنا قلت لها لما ما أحط في الموبايل أخليه شغال مشان ما يشك إسماعيل. Jag sa till henne till Mariam jag ska inte stänga av mobilen, jag ska låta den vara för att Ismail ska inte bli misstänksam. فقالت لي خلص انت وصل البيت وجاء على البيت حط راسك هنا لانه عندك شغل بكره وخلص انسى الموضوع. قلت لي اوكي دي فو كوم هام دي فو ليجا داي سوفا فور دي هو يوب داجن افتر وغلم ساكن. قالت لي ولعلمك اسماعيل كان بده يحكي للبوليس بده يعمل انمل بده يبلغ عنك للبوليس فانا هددته فيك منعته يعمل هذا الشيء. Hon sa till mig bara så du vet, Ismail sa att, eller hotat att han ska göra polisanmälan mot dig. Men jag hotade honom med dig för att han ska inte göra det. Haddadet och att tali. Ärligt lo, iza inte amalt ett balag la'ala, fa badak tfot och tla'a ma hakim, och ma rah... Hon hotade honom, hon sa till honom om du kommer, polis anmäler alla så det kommer att bli rättegångar och du kommer inte att få någon tamin, inte någon försäkring. لأنه بسبب البيت راح يسموه 1-8 فما راح يطلع له ولا تأمين ولا شيء فالأحسن ما يعمل بلاغ العلاء وقالت له فالهوست سكول överlämnas den 1 augusti så kommer man inte att få pengar. المهم مريم لعبت بمخ اسماعيل واسماعيل ما عمل الميلا اي vilket fall som helst så kunde Maria manipulera Ismail så han gjorde ingen anmälan. Mariam
نمت أنا بالليل في الدائن ها وقت على شغلي مثل العادي يعني بشكل عادي جدا. يا صوف دن ناتن داغن افتر واقنة ديا تل ميت يوب سن وانليت. فأول ما فقت وأنا بالشغل فتذكرت إنه أنا عبيت بنزين من كوت. نيوفا بيوب بس كوم يا بوات يا هاد شب بنزين فرو ميت إيجت كورت. فكتبت لمريم قلت لها فكتبت لمريم قلت لها مريم نحن وقعنا بمصيبة كبيرة قومي في كتير عم بكتب لها. سيو سكريف تيل مريم أت في هار هامنا تي ديليما دي كاتاستروف واقنا نو. ففقت مريم قالت لي شو هي المصيبة اللي وقعنا فيها أنا وأنت؟ نار هون واقنا دي سو سكريف مريم وإيدي فر كاتاستروف دي براترون. قلت لها أنا وأنت عبينا بنزين من الكوت تبعيتي. يصوت لينا تبي شربت بنزين فروم ميت كوشت ديو يا. فيمكن البوليس اكيد راح يعرف انا اللي حاولت سك بوليسن كوم ساكت تو فيتا دي فيا سوم يود ده. فقالت لي طاح حظك على هالعمله. ايه سكت دي تقول سمي تفشو شو يعني طاح حظك عفوا ودوم دو ار ودوم دو ار اد يو دي سو هار. فانا قلت لها خلص لا تخافي انا اتصلت على سويد بانك وعملت لك اوت سبيرت عشان ما يشي كل بوليس بعد الشيء. إيه صوت الهني أوكي وانت أورولي يا كونتاكت على سويد بنك وسبارا دي كورتت فرات بوليسين سكا انت بلي مستنك سما. فقالت لي أوكي خلاص راح سكر التليفون هلا لأنه نحن انشغلنا احنا ساكنين بالأوتيل هلا أنا وإسماعيل فما بدي يشك إسماعيل أنا كتير ماسك التليفون. هون صوتي ماي أوكي يا سكا لقى بوني ففي بور بو هوتيلت نيو يو وإسماعيل ويا سكا لقى بو ساعتي إسماعيل انت مستنك نوت. فبنص الشغل كان تقريبا الظهر حسيت شيء غلط أنا سويته هذا الشيء حسيته سويت شيء غلط كبير وأنا. ميت بودان نيوفا بيوب بيت صار شندي يا أتى ونقط ده نقط فير ده سام يهوا يشت. حسيت بندم كبير على هذا الشيء سويته. يا شندي ما يميك أونج فول يبود أنت هوا يشت ده. حتى لو كنت بحب مريم حتى لو شو ما كنت. أبل أم يا شاري مريم وافسات. فكتبت لها لمريم قلت لها مريم انا حاسس بندم كبير وما بحسن نام الليل ما حسنت نام الليل كله. سي سكريفت لمريم يو صوت لهني ات يو اونغرا ده هار يتميك يو كنت انت سوفا بو ناتل. فقررت انا بدي بلغ البوليس. كتبت لها مريم انا خلاص قررت بدي بلغ البوليس. ويو سكريفت لمريم ات يو هوب ستمت مي ات يو سكامي دي لا بوليس راح بلغ البوليس عن حالي. يو سكا بريتا في بوليسن ام مي شيلف. فقالت لي شو انت مجنون لتعمل هي العمله لا لا لا, لا تبلغ البوليس اذا نحن اصحاب البيت ما بلغنا عنك. صاحون تلمي ادو غالن فرات يورا ديتا في سوم اجر هوست يورد انجن بوليس انمالان سكا دو يورا دي. قالت لي هي اسماعيل ما بلغ عنك ولا انا بلغت عنك فلا تخاف انا معك من هي الناحيه. هون صا اسماعيل هار انت يورد بوليس انمالان متي انت يا هلر سوا انت اورولي يا ستور في دين سيدا. فأنا هون اطمنت أو تحت صاحبة البيت واقفة معي معناتها ما في. ده شندي يا ماي لونناري ده شندي سبرا هي تنكت هوسيت أجر استوى من سيدا. هذا الحكي من تقريبا 2/6 ل 20/7 أنا ومريم ضلينا مع علاقة مع بعض يعني علاقة عادية جدا. ده فا أسو عند بريودن 2 يونيو تيل 20 يوليو يا مريم هاد فانلي ريلاخون. فكل ما اسماعيل ياخذ البوليس يعمل معه تحقيق مريم تحكي لي شو اسماعيل حكى. فاري غونغ بوليسن فرهرد اسماعيل سو بروكادي مريم بريتا فور مي فايدي مان هو ساكت اندر فهورت. وهي كمان حكت لي انه البوليس عمل فهور معها. هون صوتي المي اتون بليف اوكسو فرهرد اوف بوليسن. قالت لي البوليس كتير عم بيسأل عليك عن هاي الفترة كتير عم قالت لي الأسئلة كلها بس عليك موجهة. إيه هو هون صار برتاد في مي أت بوليسن ستيلر مونغا فروغور رونتي under den här perioden. أت بوليسن متي. ف
فأنا هون خفت يعني حسيت خلاص راح تيجي النهاية عما قوي. Då blev jag rädd. Jag kände att slutet kommer snart. قلت لها مريم انت شو حكيتي للبوليس طيب؟ Jag frågade Mariam, vad har du berättat för polisen? قالت لي لسه انا ما لسه ما عملوا لي تحقيق بس راح يعملوا لي تحقيق 13/7 تقريبا او 12/7 ما بتذكر. ايه hon sa till mig jag har inte blivit förhörd ännu men de ska förhöra mig den 12 juli eller 13 juli. فحكيت لي صار 12 مثل ما بعرف ما بتذكر قيمة الوقت فمريم حكيت لي قالت لي انا هلا كنت عند البوليس راح احكي لك شو حكيت لهم انا للبوليس. Minns inte vilket datum det var men Mariam berättade för mig att hon sa att jag har varit hos polisen och jag ska berätta för dig det som jag sa. قالت لي اذا البوليس عمل تحقيق معك فبدي تحكي مثل ما انا هلا بدي احكي لك. Hon sa till mig om polisen förhör dig då vill jag att du ska berätta på det sättet som jag berättar för dig nu. فحكيت لي قالت لي انا حكيت مع البوليس انه انت كنت بالبيت الساعه 12:40 دقيقه. Hon sa att hon hade sagt till polisen att du var hemma klockan 12:40 och بعثت لي صوره صحن التورت اللي نسيته انا عندك. Och skickade en bild på tårtallriken som jag glömde hos dig. قالت احكي هيك مشان كلام يكون مطابق على كلامك البوليس يعني ما يشكوا. Hon sa till mig så här att det som våra uppgifter stämmer överens så polisen blir inte misstänksamma. وفعلا انا وقت عمل فهور مع البوليس انا حكيت نفس الحكي اللي حكيت لي اياه مريم. Och när polisen förhörde mig då sa jag samma saker som Mariam hade berättat för mig tidigare. وتاوي البوليس بيعرف كل شيء طالع لي الكفيتو اللي انا اشتريت فيه بنزين وفجأة دي فيسا دي سي ات بوليسن فيستو ام الت دوم فيسا دي كفيتو سوم يو هاد هاندلت فور. هون انا عرفت خلاص انكشفنا فقلت بدي احكي الحقيقه لانه خلاص ما ضل في شيء مخبى. دو فيستود يا ادي ات التين سانينين هو كوميت فرام ويو تينكت بيريتا فور دي فينس دي فانس انجنتين او دوليا. انا حكيت الحقيقه لانه انا بحياتي ما سويت غلط. Jag berättade sanningen för i hela mitt liv har jag inte gjort fel saker. فقلت خلاص راح اخذ العقوبه تبعيتي راح احكي الحقيقه واللي بده يصير يصير لانه انا سويت. Jag tar jag ska berätta sanningen och jag får ta min straff för jag har gjort ett misstag. انا لعب بمخي لو ما مريم لعبانه بمخي انا ما كنت سويت. Jag blev manipulerad. Mariam manipulerade mig annars hade jag inte gjort det här. للأسف مو بس إلي مو بس أنا لعبت بمخي لعبت بمخ إسماعيل كمان. تيفار أنت بارا مانيبوليرات مي أوتان مانيبوليرات إسماعيل أوكسو. هي وقت تكون عند إسماعيل تقول له أنا ما بحب على أنا على صديق إلي وعلاء بده يقتلك وما بعرف. När hon är med Ismail så säger till honom jag är inte kär i alla, alla är bara en vän, alla vill döda dig. وهي وقت بتيجي لعندي بتقول لي انا ما بحبه لاسماعيل بدي خصه حياته بدي. Och när hon är hos mig så säger hon till mig jag är inte kär i Ismail jag vill att han ska förlora sitt liv. فهون الاحداث كلها تخربطت لا بقى اعرف انا شو بدي اسوي بس بنفس الوقت انا بحبك انت. Så det blev väldigt förvirrande för mig visste inte hur jag skulle göra men samtidigt så var jag förälskad i henne. كمان بدي اضيف شغله انا تقريبا راح اخلص بس بدي اضيف شغله. Jag är snart klar. Jag vill bara tillägga en sak. Jag har inte förstört Ismails liv. Hela tiden har jag försökt Ismail att förstå att Mariam är med mig. Att Hela tiden har jag försökt få Ismail att förstå att Mariam är med mig. Jag har försökt bevisa det till honom med bilder, med filmer.
إنه مريم بتحبني يعني أنت عم تلعب فيك يا حبيبي. أت مريم لورا دي أت مريم إلسكامي. فهو مفكر لأنه مريم هي شو عم تقول له علاء ما بي أنا ما بحب علاء بس هو تفكيره فكر إنه مريم ما بتحب علاء فعلاء هو عم يخرب لي حياتي. يا من أفترض مريم هاد سكت لهون وما تكون أنت إلسكادي علاء سو تنكت هان أت دي علاء سو في فستارة متليف. هو ما بيعرف انه مريم عم تلعب علي وعليه وانا عم اوضح له لاسماعيل انه انا بحب مريم. هم فيشتودي انت ات مريم مانيبوليرا دي اوس بودا تو او يو فيسكت فيكلارا فور اسماعيل ات يو فوشاري مريم. وكمان لازم كمان يعرف شيء ضروري انه انا سكنت بتلو بوري جنب بيته ضليت شهر ومريم ضحكت علي قالت له انا سكنت لحالي. Det är en sak som han bör veta också att jag har bott i Trelleborg i en månad nära hans bostad. Och Mariam hade sagt till honom hon hade sagt till honom att hon hade hyrt egen bostad. Jag försökte på alla möjliga sätt få Ismail att förstå att Mariam vill inte ha honom. وبدها تأذيك يا اسماعيل بس هو ما له فهمان فكر وانا عم باذي له حياته. اتون فيل سكادا دي اسماعيل مان هان فيشتود انت ده هان ترود ده فيا سون فيل فيستورا هانس ليف. انا شفت اسماعيل 15/7 اذا هو بيتذكر انا اجيت لعنده على البيت انا مو اجيت بسبب بدي اتشاكل مع اسماعيل انا اجيت بسبب مريم قالت لي تعال لعندي مشان اعطيك قهوه. تعطيك قهوه؟ اعطيني قهوه كانت وقت كنت كان هو بالمطبخ وقت شافني. Jag var hos Ismail den 15 juli, om han minns det. Och jag var hos honom, inte för att bråka, utan för att Mariam hade sagt till mig att hon ville ge mig kaffe. Ja. För jag bodde i Trelleborg i en månad. Mm, jag tror att vi har täckt rätt mycket redan nu. Vi gör som så att vi bara stänger ner den här.